بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪندا هلون فريدآباد کان. فريدآباد جي ڳوٺ ڇٽو ميرواڻي ۾ هڪ ورهيه جي ٻارڙي گيسٽرو ۽ مليريا وگهي فوت ٿي وئي آهي. خبر جي حوالي سان اوهان کي آگاهه ڪندا هلون ته ناهيدا ڌي عابد چانڊيو گيسٽرو ۽ مليريا وگهي حياتي وڃائي ويٺي، فوتين جو انگ وڌي 71 ٿي ويو آهي. جي ناظرين افسوسناڪ خبر توهان سان شيئر ڪندا هليون فريد آباد ويجهو ڳوٺ ڇٽو ميراڻي ۾ هڪ ورهيه جي ٻارڙي گيسٽرو ۽ مليريا وگهي فوت ٿي وئي. ناهيدا ڌي عابد چانڊيو گيسٽرو ۽ مليريا وگهي حياتي وڃائي ويٺي، فوتين جو انگ وڌي 71 ٿي ويو. بريڪنگ نيوز ناظرين اوهان سان شيئر ڪري رهيا آهيون فريد آباد کان اها بريڪنگ نيوز اوهان سان هڪ ڀيرو ٻيهر شيئر ڪندا هلون فريد آباد جي ڳوٺ ڇٽو ميرواڻي ۾ هڪ ورهين جي ٻارڙي گيسٽرو ۽ مليريا وگهي فوت ٿي وئي آهي ناهيدا ڌي عابد چانڊيو گيسٽرو ۽ مليريا وگهي حياتي وڃائي ويٺي، فوتين جو انگ وڌي 71 ٿي ويو آهي. جي ناظرين افسوسناڪ خبر توهان سان شيئر ڪندا هلون فريد آباد ويجهو ڳوٺ ڇٽو ميراڻي ۾ هڪ ورهيه جي ٻارڙي گيسٽرو ۽ مليريا وگهي فوت ٿي وئي، ناهيدا ڌيء عابد چانڊيو گيسٽرو ۽ مليريا وگهي حياتي وڃائي ويٺي، فوتين جو انگ وڌي 71 ٿي ويو. خبر جي حوالي سان ناظرين اوهان کي آگاهه ڪري آيون يا بريڪنگ نيوز اوهان سان هڪ ڀيرو ٻيهر شيئر ڪندا هلون افسوسناڪ خبر آهي اوهان سان شيئر ڪري آيون فريد آباد کان فريد آباد جي ڳوٺ ڇٽو ميرواڻي ۾ هڪ ورهين جي ٻارڙي مليريا وگهي فوت ٿي وئي آهي. خبر جي حوالي سان ناظرين اوهان کي آگاهه ڪري رهيا آهيون ناهيدا ڌي عابد چانڊيو گيسٽرو ۽ مليريا وگهي حياتي وڃائي ويٺي، فوتين جو انگ وڌي 71 ٿي ويو آهي.